حجن دحريت زملس يلن اتري إرترا النسيان نتم خالوت حزي ساياس نخيسو حزوهم زلن صاركان كي ترفا نايزي وصي أخل كإلات زي ولو مساري انت فلت سلت انت فلت اخنا واق انت لنا بسنكي زي مدلاونا زخفلنا كبيد مسوعتي زرسع يكون سبعة درون تعاتيهم ويدما درون ماريخهم علو زي كاب علاتهم زرخو سلام فتواتن كبرات تقاتلتي ببزلخمو سلام تعنا رهوا عنداتم نقركم عمنا لو معت مدبنا دما اب محبراو ميديا ازيوم ازررب زعباتاتن تكسات حبريتاتن حيزلكم قريب لخو نز channel حدشتي زخونكم فاميلي سبسكرايب بمقار از فيديو زدما انا بزح سب منتان كباصح لايك بمقار جمرو فتواتن كبرات تقاتلتي استي نمدبنا قبلكم يحوات نزي حزل لنا المدرخ كل عالته لما وقس يومزيو مخنيات لو مخنتاي كنا مخني قدم حزي منقسنا عين ولا حيل سلازو عنا كنقبرين خيلن حزن تدقسنا كن تطيقتينا تحتتينا مالتي انبار كورات حوات مالتيو اتا سمعكموا صففتيا قدم خزي قدم مدلاو زي جبرنا نحنا اكل اثيوبيا سزنبرنا اثيوبيا لما ياو اكل اثيوبيا خونكا الحركه تقبري تخلف ساعات نسو مالتي ثلاثه هاجرات عديمو زخل جينوسايد كفصملك اي كتبل كتصبي تخلن ترديهمني يا انت اثيوبيا حق منغستل يو زي تنايت مالي دحر جينوسايد جن إلنا اغرنا اتاميرنا سق اينبلن سئلنا يبلالو بحقي تخكليو عقب زخونه رطب زخونه ملس مالتيو جنرال دونكوليو تيتغاغيت شمو مالتيو مخنيات اب تግራይ معت جنرالات من يلكا من كتصوعت شمو بزيحنا بزخونه بزغن يا ስለዚህ ቢግ ሪስፔክት ማለትዩ ጠንኩሩ ተጠናኸሩ አውጎንኩም መለና ንሕና ዲያስፖራ ማለትዩ ጽፎፍ ዝኾነ እንትንዩ ያ ስለዚህ አጀሁን ኩኑ እንደለ ማለትዩ በመቀጻል ካልአይቲ ቪዲዮ ድማ ነዚ ናይ ምድላው ዘሎ ኩነታት መጣቀራኒዮ እንታይ ክብል ሰሚዕዮ እስከ ሓቢርና ንስማዕዮ ሁለቱ ትግሬ ግን አደገኛ ነው እየመጡ ነው ጦርነት ቢያነሱ አሁን አብይ ጦርነት ቢያነሳ ከነሱ ጋር መቆም ነው ምንም የለንም ምንም አማራጭ ሁለቶች ትግሬ መጡ ማለት በቃ ለቀልን እንኳን መሳሪያ ልትታጠቅ ይቅርና حجن دحريت زملس يلن اتري إرتران ندلاي سلامن فتحن زغونه إثيوبياون نخلو بزوبا زلو دلاي سلامن كستي وصمق وعره وحطولو عنن سجر مرب زلو مزانوين نصمدو تعاتقنا زحزنا له مخنيات اتنا عمتات زغصل خناتن مسحبن بسلاماو ركبن مسعار كقلقل زغل مسارح غيرنا سلازرعنا يوي زوم حسب ترسحات أبي أحمد نمنتايم نصمدو بحماق عين زري وزلو انتلنا حاده زمون جوز بيرتران إثيوبيا انت جمير زلو سلام وركب انت غتسيلون انت عاميغون اتوم نهزب بناي كويناتن سلئن بروبوغاندا خاكبو وصنح بوليتيكانياتات ناي مطالع بوليتيكا خارتوم كسؤنو كلتا سرعات أبي أحمد أبحد حداو بأسن مترطارن نزبتات إثيوبيا تسرت سلازغونه تمرت نزبتات إثيوبيا غونه مسز بيرتراز فتر سلام وركب نتسرعات ناي هلو الناس قات سلازغونه النسيان نتم خالوت حزي ساياس نخيسو حزوهم زلن صاركان كي ترفا نايزي وصيتيو سو هاجري انتيلو هاجري مسل تزيل ما كان إثيوبيا خوين يصنع مو لن دحراي زخون كخون زول قمت سلازلورم سلاز ملس نزي اكسع مودعتا خيجي يطرح زي كلس ريسك وسيلو بسرقات لبو من خال نيرم زقر مكة تم عجبتي تم بصوتي علون على زبالون تادس مانشس خالو تصلوا شعو بسرو الفريح من نيرم زقر أباد الموجودنا هلو يملس خيره عدي تفلطه قلي تفلطه أو تبع يسم تفاتت زجر مكان ده مذكر على زول واحد زكافته وجنسه عرفته وجنسه مالتي في نايباد الموجود أجروه تقريصه حنت أجري زلا مخني نج نص الشعس نملس أملاقنا ولا قلنا باتت أخبأ أسكالله وعوعتها سميعه أتوم سنفترون ناس عرفهم صرخوا ملس كم زي أتدفي صغير يسمع زجر مكان مسرعسي برجوا عيل صرفه
صرف دي تايفلت من يصرفاي على زولوتي عجاب داي علف سياس نيسايس برجو عيد صرفو سبل انت برجو تاجر كاي قال عينت مالتي ريخانا مزراي كلا خلو نفتينو كلا خلو نفتينو إساياس حنت قال خي تزارو كان زي عيل يوصل إلى خيجي بدحريو ما يتشبيتام يوم تمعيسا زتنشن زنا هلو زبأس زنا هلو كيلو تصيلوهم بدحريو تداليهم نعم نفاري تم خيدم يبوسيا سو كوسيهم زل قمتون ينورم تم شرز نور تقاليل كساخن دزي ريسكوسي دزي تبعي تفولتو ارتراي تفولتو كل تيوم زقور وين كساع دحرايون قصيليو بس الكون دولي بشنقلناون موكيري زل منات زلني اي ثينك ناتو سيتوني مثلا دحرايون تو قطع بمقبار دن انه على مستوى قاچو نملسني سيان نسيه سبزي وما حيل زي نحردا زي تقصيعو صواحونه يقدفن تخكلنا يرم الى اذا امن ملس دمانو من ما يقورن بسرون نابز امطان زكاتو يوم زغمت ولا ينورن زكرمك قلت عمت وسيدي نكو واغا ملس لوك ات ذس سيلك عتقته فتحو ناير تراغن سواق انديزر خيجنا يفتو انسو زيرو انا نيرنا نحنا لذي تولك عصارفهم كم تحزز قوروان صادقان شعوزي غيرهم لازم ملس I think إرتراب مخالط رح زيكونس ببرنسبل درجة ونسبحات حزوب نزول وزلوا حزوب نتري أمال لخاتهم تدناقص تناي شعبية بابيت سيام بعلا ديزاين غيرا شعبية فتيراتهم كسع موداتا تقلقلن كاقلقلن يوم زبل إمنات نيروا إتران تكراين قربابتي عاد تنقدامات عاد موكاننتي هزبان زنبر بتعقستي عاد الشايوة عاد هبتي صمدو حريا خلت هزبي بصغرن زنيتن زعبي حجون حريا خلت هزبي بصغرن زنيتن زعبي سلام ناخذ شوفوا اليوم زولنا زنبرسب لو ما عندي نادانا شبابه زخدع ጌታቸው ረዳ አመስግነዋለሁ እዚ በሙሉ ነታሪያ ስለነቀምጦ በመረዳታ በቪዲዮ በሁሉ ነገር ከነቀምጦልኩም ኢና ሶ ዝኸዳዕ ጻድቃን አሞዳታ ተስፋ ቆሪጹ እዝናይሎም ማዓንቲ በቃ ተቀቢርኩም እዮም እዝናይሎም ማዓንቲ ኣብ አዲስ አበባ ዝተገበረ ሰላማዊ ሰልፊ ቀብርኩም ይሩ አው ሁሉም ከም ዝሞትኩም ጌርኩም ሕሰብዎ እቲ ዝገርም ነገር ኣብ ዝናይሎም ማዓንቲ መፈክር ከፍክሩ ከለው ንሕና መፈክር ንፈልጥ ሓደ ሰብ ኣብ ቅድሚት ማይክሮፎን ሒዙ ከፍክር ከሎ ወይ ኢድካና ጨራሓ ወይ ነተዘረባ ናደገምካ ኢኻ ትቀይድ ኣብ ዓለም ተራእዩ ዘይፈልጥ ሓደ ጉጅለ ሕደት ፈኪሩ በትግርኛ ነው ዝፍክሩ ነይሮም እቲ ኣብኡ ሰላማዊ ሰልፍ ወፂ ዝነበረ ባነር ሒዙ ዝነበረ ግን መብዛሕትኡ 50% ኦሮሞ እዮም ሓገሮም 10% ኣምሓሪ እዮም 10% ደቡብ እዮም 10% ቶም ናትና ጉጅለ ሕደት እዮም 3% ካ ቶም ብርጌድ ንሓመዱ ዝበሃሉ ኣው ነይሮም እዚኣቶም እዮም 100% ካብኡ ተረፈ ትግራዋይ ዝበሃል ኣይነበረ ካብ ዚኣቶም እቲ ሰላማዊ እቲ መፈክር ወይ ትጭርሖ በትግርኛ ክግበር ከሎ እቲ ዝጭርሕ ዝነበረ ሰብ ኣሞዳታ የቀኔልና ክብል ከሎ የቀኔልና ዝብል ትግርኛ ንባዕሉ ትርጉሙ ስለ ዘይርዶም መፈክር ይመስሎም ስለ ዝነበረ እንታይ ይብሉ ነይሮም የቀኔልና ብሉ ነይሮም ኣብ ዓለም ተራእዩ ዘይፈልጥ ማለት እዩ ንኣብነት ኣብ ኣሜሪካ መፈክር ክግበር ከሎ ነቲ መፈክር ንምሳሌ against ICE ወይ ድማ against ዝኾነ ነገር ብዛዕባ ኢሚግሬሽን ብፍላይ ሕጂ ኣብ ኣሜሪካ ከምኡ ስለ ዘሎ መፈክር ክትሰምዕን ከለኻ ነቲ መፈክር ዳኢኻ ትደግም እምበር የቀኒልና ክብለካ ከሎ እቲ መፈክር ዝወደእ ሰብ የቀኒልና ትብል እንድሕር ኣለኻ ኮንካ እቲ ቋንቋ ኣይትፈልጦን ኢኻ እቲ ቋንቋ ኣይትረድኦን ኢኻ እቲ ቋንቋ ኣይትሰምዖን ኢኻ እንታይ ይብል ኣሎ ኣይትፈልጥን ኢኻ እቲ መፈክር ዘስምዕ ዝነበረ ሰብ ኣብ መወዳእታ ሕወሓት ዕወት ተዝብል ነይሩን ቶም ኣብኡ ሰላማዊ ሰልፊ ወፂኦም ዘለዉ ብምሎም ሕወሓት ዕወት ኢሎም ምጨርሑ ነይሮም እዚ ፍሽለት እዚ ኢኹም ኣምፂኹም እዚ ክሕደት እዩ እዚ ክሕደት ጥራሕ ኣይኮነን ክድዓት እዩ ስለዚ ሎማዓንቲ ባዕልኹም ተቐቢርኩም ሕወሓት ከይቀበረትኩም ቀሺ ከይመፀ ገለ ከይመፀ ባዕልኹም ተቐቢርኩም ማለት እዩ ስለዚ እዚ ዓወት እዚ ኣብ ታሪክ ትግራይ ከም ሓደ ልክዕ ከም የካቲት 11 ክኽበር ዘለዎ በዓል እዚ ክብሪ ነቶም ብመንነቶም ዘይዋገዩ ዘይሸጡ ዘይጣልዑ ኣብ አዲስ አበባ ዝነብሩ ዘለው ልዕሊ 1.5 ሚልዮን ተጋሩ እዩ ሶ ኣብ አዲስ አበባ 1.5 ሚልዮን ትግራዋይ የለን ኢሉ ዝከራኸር ባንዳ ወዲ ባንዳ ሁሉ ኸሊ ግን ከስማዓኩም ጌታቸው ረዳ ቅድሚ 4 ዓመት ለባም እናሃለዎ ማለት እዩ ከምዚ ወዲ በሻሻ ዝበሎ ቆልዓና ሃለዎ ዲ ዝበሎ ለባም እናሃለዎ ንሕና ንብሎ ሽዑ ለባም እናሃለዎ ዝተዛረቡ ዘረባ ሶ ዝኸዳዕ ጻድቃን እንታይ ኢልና ኣብ ትግራይ ንዘለዉ መራሕቲ ብጎዘሞን ብበትርን በልዎም እዩ
حقي أموداتا تسفقت قرص كلها ناوي خيد مر بوليتيكينيا خوينو እሞ ወዲ 74 ዓመት ኮይኑ ፖለቲካ ዝጸገበ ውትድርና ዝጸገበ ሃፍቲ ገንዘብ ዝጸገበ ግን ከም አፄ ዮሐንስ ከም መለስ ዜናዊ ኣብ ታሪኽ ትግራይ ሽሙ ክዝከር ስለዝደሊ ኩሉ ዓይነት ኣብ ትግራይ ዕንወት መጺው ገለ መጺው ለውጡ መጺው ንሱ መራሒ ክኸውን ይሓስብ ስለዘሎ ከምዚ ናይ አፄ ዮሐንስ ታሪኽ ዕድመ ልክዕና ንዝክሮ ቶም ካልኦት ኢትዮጵያውያን ካልኦት ወጻተኛታት ውን ዝዝክርዎ ጻድቃን ንሳ ሕልሙ ካልእ ሕልሚ ይብሉን by any means necessary ኣብ ትግራይ ስልጣን ክዕዝሞ ድሓር ንሱ ምስ ሞተ አፄ ጻድቃን ዝበሃል ነይሩ ወይ አፄ መርገም ምዃኑ ኣይፈለጠን ዘሎ ሶ ጻድቃን እንታይ ኢልና ብጎዞሞን ብበትርን በልዎም ኢሉ ቅድሚ ሕጂ ታ በዲሳ ኣብ መቐለ ሰላማዊ ሰልፍን ገለን ክገብሩ ከለው ነቶም ጀነራላት ኣብ ብጎዞኦም ከድካ ቦምቢ 1-2-3 ቦምቢ ድሕር ዳ ደርቢኻሎም ንዓኦም ምስ ቀተልካ ህዝቢ ትግራይ መራሒ ስለዝስእን كم زاغرا وي كم نغس زي بولو نهبي فحبتن كبلي شعو نحنا خينا اديس ابا تግራይ كنا نمحدرينا يلي قال بقال نتوم اب تግራይ زلو جنرالات بفلاي توم عبيت زبحالو توم حمو شريم 4 جنرالات جنرال مغبي جنرال مريد ودن بيتي مني في سامانجس زياتهم بفلاي 4 يوم نزيوم ابب غزوم كيركا بومب ندحر دربي ابيل كالو نزيوم ندحرات فينا ኣብ ትግራይ ለውጥ ክነምጽኢና ኢሉ እዚኣ ኣብያቶ ኩሉ ነገራት ፈቲኑ ንሰራዊት ትዲኤፍ ናይ መንጆሪኖ ናይ ደብረጽዮንን ይልና ለማዓንቲ ድማ መጽ እንታይ ኢልና መንእሰይ ትግራይ ብጎዞሞን ብበትር which means እዚ ኣብ ናይ ሩዋንዳ ዝነበረ ኣብ መንጎ ክልተ ዓሌታት ዝተገበረ ብፋስን ብቆንጨራን በኸራን ዝተገበረ ምቅትታል ጻድቃን እዚኣ ኣብ ትግራይ ተመንዩ እዚ ናይ መወዳእታ ተስፋ ምቁራጽ ፍራስትሬሽን ኣብ ትግራይ ዝገበረ እንተገበረ ለውጥ ከምዘ ይምጽ ስለዝፈለጠ ጻድቃን ናብ ዝኸይድሉ ስለዚ እዚ ጉጅለ ሕደት እዚ ቶም ብክስታይ ጥራሕ ዝረኣኹሞም ብሕቡእ ተሓቢኦም ዝሰርሑ ወላ ኣብዙን ኣሎ ኣብዙን ትሪእዎ ኣለኹም እዚ ሰብ እዚ ንዘይትፈልጥዎ መብዛሕትኡ እቲ ትግራዋይ እኳ ፈልጦ እዩ ግን እቶም ተመዝግቡ በዚ ገጣም እዚ መዝግቡ ክንብል ስለንደሊ ብውሽጢ ኮይኖም ነዚ ሰላማዊ ሰልፍ እዚ ሚሊየንስ ኤንድ ሚሊየንስ ተቐቢሎም ዝሰርሑን ዘጋውሑን ዘለውን ሓደ እዚ ሰብ እዚ ሶ ንዘይትፈልጡ እስኻትኩም ብደገ ወጪ ዝዛረብ ኣብ ፈቆዶ ሚድያታት ከይዱ ዝዛረብ ገለመለ ጥራሕኩም ትፈልጡ ብውሽጢ ጽሑፍ እናፀሓፈ እንታይ ዓይነት ጭርሖ ክወፅእ ከም ዘለዎ ኣበይ ክፍለ ከተማ እንታይ ክወሃበን ከም ዘለዎን መዓስ ክግበር ከም ዘለዎ حساباتن صحفاتن بحبو سرح السب زي ابي القعش بهال اذا مالت ابو اديس ابا لو ما انت استجبره سلاماو سلفي بتي زوص داتا بفلاي مدهاني زبال بزح غزي تخاتل وبلوكم زيوم زم تريوم زلكم زيوم ابزلو ما انت استجبره سلاماو سلفي بزح تساتفتي تتصاوعت كينات بمئتاوي كبصيحنا سلازلو إلو مدهاني صحفو يزي 50 مئتاوي أوروميا 10 مئتاوي أمحرا 10 مئتاوي دبوب 10 مئتاوي كالي بيهر 10 مئتاوي أكلات سطتا 10 مئتاوي تدما متحبابرتن دليتي كيناتن كابزيوم توم 1% توم برجين حمدو زبال تمالي نحنا تجارو إنا إرتراونا يكونن نحنا حوحتنا زولو زنبرو لما عندي أبدي سابا سلاماو سلف وصيم ريخهم موميهم صوتهم تمالي مقال السنة يمتولوهم زنبركم لما عندي أبدي سابا فيديو اللي خريكم سلاماو سلف وصيم انتهي جرم حوحت كتطفى الله وايدومنا نساتهم أو إرترا سرعات كغيرو سلازداليو هزو تقراين حوحت النمتاج تطفى صوتهم تزير الدى كازولو تقراوي تم قال يخم زير الدوكم زولو إرتراوين فتوهم تلاقهم ودو بشاشا عام رخيبو صاركان عام رخيبو أب تقراي منجستن سرعات ندحر قيرو كاو سمون ورح خيصنح ناو إرترا خمس خي أيتزنقع هنا هنزارب مسلني كان بزعبا توم زيوم يمتريوم زلهم بعد زيوم يمتساتفوا زي حجسي أميلو بعد زيوم يمتساتفا أيوة أبت بزح سئلتات لما عن تزوجة نحن داريهم موقعكم كم زب 100 وتي زلو ريبورت 50 مئتاوي أورومو مغنياتو دك أورومو هوتو ناي قدني مغنياتو منقصنا يودق قالو يلوم يمزحسو
እምበር ህዝቢ ትግራይ ተወፂዑ ህዝቢ ትግራይ ከም ዝሽግር በፅሒ ወይሎም ኣይኮኑን ሰላማዊ ሰልፊ ወፂኦም መንግስትና ይወድቕ ኣሎ ኢሎም ቶም 10 ሚታዊ ኣምሓሩ እቶም ናይ ብልጽግና ኣምሓራ ስፔሻሊ ኣብ ልዕሊ ትግራይን ትግራዋይን ጽልይ ዘለዎም ሰባት እዮም ሳሰብ እዚኣ ትሪእዋ ዘለኹም በቦኣ ኣምሓረይትን ለሲ ከይንጋገመ እንታት ዳታ ሙሉእ ስለ ዝኾነ እዚኣ መንያ በቦኣ ኦሮሞ በጊኣ ድማ ኣምሓረይቲ ሕጂረይዋ እዚኣ ኦሮሞ ስለ ዝኾነት መንግስተይ ከይወድቕ ኢላ ኣምሓረይቲ ዝኾነትሉ ናብ ሰላማዊ ሰልፊ ዝወፀትሉ ጽሊት ናይ ትግራይ ናይ ትግራዋይን ስለ ዘለዎ እዩ ሶ ኣብ ታሪኽ ናይ ጉጅለ ክሕደት ኣብ ከተማ አዲስ አበባ መበልካ ለይቶም ይሓቂ እዛ ሰላማዊ ሰልፊ እዚኣ ኣብ ዝገበርዎ ክልተ ሰላማዊ ሰልፊ ሓደ ትግራዋይ መፂው ዝተሳተፈሎም የለን ስለዚ ኦሮሞን ኣምሓራይን ተወለደ ሰብ ብዛዕባ ሰላማዊ ሰልፊ እዚ እንታይ ይምልከቶ እዚ ትሪእዎ ዘለኹም ረይዎ ባዕዚያቶም ይሞት እዚኣ ሓዲስ ኣኾላ ተፍልጥ እያ ትግራዋይ በካዳድንኡ በቲ ፊዚካል አፒራንሱን ገለመሊም ፍሉጥ ሰው ባዕዚያቶም ይማዓሊሎም ነይሮም ናብ ካልኦት እንተኸድና ናይ ካልኦውን አለ ናይ ሓደ እንታይ ፈደሉ አፍራኖ ማለት ናይ ወረዳ ንግዲ ጽሕፈት ቤት ናይ ጉራጌ ናይ ንግዲ ጽሕፈት ቤት ሓላፊ ዓለም ሴፍትነት ተጠቃሚት ጓልደቡያ ጓል ትግራይ ኮነትን ካለ ያዴሳ ዝባል ትግራዋይ የለን ግን ኦሮሞ